آکھݨ لڳے، ابوبکر کوں آکھو نماز پڑھاوے، 8 ربیع الاول جمعرات عشاء دی نماز۔ نہ جی نہ، سوہݨا میݙے ابا جی نہیں، میں شارٹ پیا کراں، ابا جی نہیں پڑھا سڳدے۔ فرمایا، عائشہ ونڄ آکھ، میں نہیں آہدی۔ عائشہ آکھ، توں میݙے نال ایویں بحث کریندی پئیں جیویں مصر دیاں زنانیاں بحث کریندیاں رہ ڳیاں۔ میں جو تیکوں آہدا پیاں آکھ۔ میں نہیں آہدی بابے کوں، بابا تہاݙی موجودگی اچ نماز نہیں پڑھا سڳدا۔ اتھاں جملے آلے ساں، مرکز فردوس آلے ہو، ہتھ ٻدھے نا، اے جملے میݙے ضائع نہ کرے۔ تہاکوں واسطہ خدا دا ہے، میݙے جملے ضائع نہ کرے۔ اے جملے میݙے پورے جمعے دا خلاصہ ہے۔ میݙے نبی سئیں فرمائے، عائشہ ابوبکر کوں آکھ نماز پڑھا۔ سوہݨا نہیں پڑھا سڳدے، عمر کوں آکھو۔ جملے سݨیں ذرا۔ میݙے نبی سئیں فرمائے، عائشہ، صدیق دے ہونجیں کوئی ٻیا مصلے تے ونڄے، یاأبی اللہ، اللہ گوارا نہیں کریندا۔ یاأبی اللہ، اللہ انکار کریندے۔ میں تیکوں اپݨی مرضی نال سختی نال نہیں پیا آہدا۔ جبریل میݙے نیڑے کھڑے، جبریل آہدا کھڑے، عرشاں والا رب صدیق دے علاوہ تہاݙے ہونجیں مصلے تے ٻیا کہیں دی امامت برداشت نہیں کر سڳدا۔ یاأبی اللہ، اللہ دے ٻیا کہیں دی لوڑ نہیں۔ تہاݙے ہونجیں اگر مصلے دی امامت کرویسی تاں صدیق کرویسی۔ ول حضرت عائشہ اٹھیاں، اے کوئی عام ہستی ہے حضرت صدیق؟ عام ہستی ہے صدیق دے ہونجیں؟ اللہ کہیں کوں مصلے تے کھڑݨ ݙیندا ہی نہیں۔ حضرت عائشہ آہدن، میں کھڑکی کھولی ہے، میں ابے جی کوں آواز ݙتی ہے، ترلا تاں ٻہوں کیتم پر نبی نہیں منیے، تساں نماز پڑھاؤ۔ مہربانی کرو، تساں نماز پڑھاؤ۔ صدیق نے 17 نمازاں پڑھایاں، نبی کریم علیہ السلام دی موجودگی اچ امامت کروائی۔ اے کیجرا وݙا اعزاز ہے۔ عورت آئی آئی، آکھݨ لڳی آئی، مسئلہ پچھدی آں، اللہ دے نبی تہاݙے کیں؟ آپ نے فرمایا، کل ول آویں۔ او سوہݨیا، کل میں آواں تے تساں کائنا ہووو، تہاݙے اتے موت آ ونڄے، ول تساں دنیا توں لڳے ونڄو تے مسئلے دا کیا بݨسی؟ آپ نے فرمایا، گھبراویں نہ، فأت أبا بكر، میݙے مصلے تے صدیق ٻیٹھا ہوسی، اوں کولوں پچھیں، تیکوں تسلی بخش مسئلہ سمجھا ݙیسی۔ کیجڑی وݙی بات ہے۔ آپ ظہر دے ٹائم ہک ݙینہوار ݙو قبیلے آلیاں دی صلح کراوݨ ڳئن، ظہر توں پہلے ڳئن تاں ظہر اتھائیں تھیندی پئی ہئی۔ آپ نے جلدی جلدی بندہ بھیجے، آپ نے فرمایا، صدیق کوں آکھو مسجد نبوی اچ نماز پڑھا چھوڑے۔ تے نبی سئیں فارغ تھی ڳئن تاں ٹر پئن۔ اتھاں آون تے جماعت تھئی کھڑی ہئی صدیق اکبر نماز تے۔ نبی سئیں میں قریب تھئے، صحابہ نے آوازاں ݙتیاں، حضرت صدیق اکبر پچھتے آئے۔ میرے نبی پاک نے فرمایا، صدیق تیری ڈیوٹی ہے، توں نماز پڑھاویں ہا۔ آکھݨ لڳے، ما كان لابن أبي قحافة أن يؤم، تہاݙی موجودگی اچ صدیق دی جرات ہی نہیں جو نماز دی امامت کراوے۔ میرے نبی سئیں فرمائے، اے ہے ادب۔ صدیق اکبر ادب اچ بادشاہ ہن، نبی دی اطاعت اچ بادشاہ ہن۔